በዛሬው ዕለት ወደ ትግራይ ክልል መቀሌ ማምራታቸው ተሰምቷል። ሁሉም መራሕቲ ሃይማኖት ማለት እዩ ንሽምግልና ናብ መቀለ አትዮም አለው በጣም የጽየፈው ጎረቤታችን ይል ለካስ ፍንጫህ መሰንገል ህልም ዘለ ፍንጫህ መሰንገልና አባስገደ ጽምብላ ዝባል ከባቢ ሽሬ ነበር ወደ ዓደይ ማዕበል ጎረቤታችን አገባብ ግበር መንግስት ዘአክል ንስሓደ ዩቲዩበር አይምትጸባጸበ አናቃኒቅዎም ሰብአ እዩ ማዕበል መዳሪት ዘይብሉ ጅግና ታሪክ ወልደ አብ ወልደ ማርያም ዝደገመ ማዕበል እዩ ጽዕንተ ፈጢሩሎም ብጣዕሚ ጫው ጫው ቢልዋ መሬት ፕሬዝደንት ኢሳያስ ህያብ ናይ ህዝቢ ኤርትራ ኮይኑ ንኸውም ሰለስተ ባህር ለው ህወሓት ምሽፋጥ ኣለዎ ሕሽክርና ኣለዎ ብርጌድና ሓመዱ ጨንፈር ኢትዮጵያ ሕጂ ክትጽውዑና ጥራሕና እንደል ከደግ ዘዲዮም ፀዊዖም ዘሎ ብርጌድና ሓመዱ ሃሙ መራ ብዙሕ መራግጾ ሃሙ ደሳ ልትራሕ ብድምጾ ቁርናታ ስጥሕነት ተግባይነሳ ሂፓፕ ኣብ ዓድና እዩ ተጀሚሩ ኢልና ሰላም ጥዕና ይሃብለይ ከመይ ኣለኹም ከመይ ትቕንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክትስ ዋን ሄኙ መስገን ኣነ ብወገነይ እግዚአብሔር ይመስገን ሰላም ኣለኹ ንስኻትኩም እውን ከምዚ ኸማይ ከመተሉ በዓል ምሉእ ተስፋዬ ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ሒዘኩም ክሰግር ንስኻትኩም ነዚ ቻናል እዚ ሓደሽቲ ኢኹም ሳብስክራይብ ላይ ኮሜንት ሼር ብምግባር ናብ ካልኦት ተባፅሑ ላይ ብኽብሪ ዝዕድም ጄዋው ዝሃበኒ ርእቶ አንብብ ቢለኻ ማለት እዩ ሒዘኩም ክሓልፍ እየ እሺ ኣብ ናይ ጄዋው ዘላ ርእቶታ እያ ሰላም ሽደን ከምቲ ኣብ ዝሓለፈ ግዜ ዝገለጽክዎ እዩ ጽምዶ ኣይኮነን ጽላእ ዘሎ ጽምዶ ብዋጋ ምንታይ እዩ ዝብል ሕቶ እዩ ክምለስ ዘለዎ ብክሕደትን ሸፍኖን ዝፍጸም ውጽኢቱ ካብ ቅድሚኡ ዝነበረ ዝገደደ እዩ ዝኸውን ወዲ ጣባ ኩሉ ነብሱ ሓሶት እዩ ብድሕሪ ጸሊም መረጼን ተሓቢኡ እዩ ዝዛረብ ነቲ ኩሉ ዝተፈጸመ ግፍዒ ብኻብ ጽምዶ ዝኣምኑ ዝተዋፅእ ኮሚቴ ብዝቐረበ ጸብጻብየ ዝኣምን ኢሉና ኣይ መሓፍረን ኣብታ ኮሚቴ እቶቶ ዝብልዎ ማእተወ ልክዕ ከምዛ ዝረኣኻያ ከዓ ተጠሊዑ ኣይተፈጸመን ምበለ ዕላማ ዝጽምዶ ምጽማድ ሓቢርካ ንምጽናት እዩ ዝብል እዩ ርእይቱ ማለት እዚኣ እያ ኣነ ኣብታ ርእይቱ ክውስኻ ዘለና ነገር ብተመሳሳሊ ጽምዶ ክትጸረ ኣለዋ ክንብል ከለና ሓፍጠራዕ ዘብሎም ዘሎ ሰባት እንታይ ስለ ዝኾኑ እዮም ዝብል ርእይቶ እዩ ዘለና ብተወሳኺ ጽምዶ ክጸረ ኣለዎ እንድሕር ዳ ኢልና ክጸረ ኣለዎ ሚንስ ክመሓየሽ ኣለዎ ክሊር ኮይኑ ክመጽእ ክእል ኣለዎ ኣካል ናይቲ ጸገም እንተይኮነስ ኣካል ናይቲ መፍትሕታት ኮይኑ ክመጽእ ክእል ኣለዎ መፍትሕታት ንደሊ ኢና ኢሎም ዝኣምኑ ሰባት እንድሕር ዳ ኢሎም ኮይኖም ከዓ ነጽምዶ እዚ ክጽምበርዎን ክትሓዝዎን ኣለዎም ዝብል ርእይቶ ክንብል ተለና ዝኹሪ ሰባት ኣለዉ ሓደ ካብቶም ኣብ ከምዚ ዓይነት ጉዳያት ማለት እዩ ብዙሕ ኣተሓሳስባ ዘለና ማሕበረሰብ ምዃናውን ይርስዑ ስለ ዝኾኑ ሓደ ነገር ምባል ይከኣል እኳ ተኾነ ኣብቲ ዝቕፅል ቪድዮ እንዳዳሃሰስኮ ከይድ እየ ንሕና ተጠቕላላ ናይ ፖለቲካ ፓራዳይም ኣብ ዓድና ኣሎ እዩ ማለት እዩ ተዓይነት ኣሎ እዩ ተፈላለየ ኣሎ እዩ ካብ ተፈላለየ ሓደ ናይ አይዲዮሎጂ ኣፈላላይ ኣሎ እዩ ኣብ ክልቲኡ ህዝብታት ኣብ ክልቲኡ ብፍላይ ኣብ ክልቲኡ መንግስታት ሲ ናይ አይዲዮሎጂ ኣፈላላይ ኣሎ እዩ ሓደ ምናልባት ሊበራሊዝም ክኽተል ይኽእል ሓደ ናይ ባዕሉ ኒዮ ሊበራሊዝም ክኽተል ይኽእል እዩ ሓደ ከዓ ካሊእ ሶሻሊዝም ክኽተል ይኽእል እዩ ስለዚ ኣብዞም ጉዳያት እዚኦም ገና ምውጋዕ ክድሊ እዩ ማለት እዩ ብስሩን ግን ተኾይኑ በቲ ስርዓተ መንግስት እውን ኣፈላላይ ኣሎ እዩ ስርዓተ መንግስት ማለት ኣብቲ ዲሞክራሲ ፕሬዚደንሻል ገለገለ ዝብሉ ዲሞክራቲክ ኦቶክራሲ ወይ ከዓ ፌደራሊዝም ዝበሃሉ ኣካይዳታት ብጠቕላላ እውን ኣሎ እዩ ብጠቕላላ ድማ ኣብቲ ኢንስቲቱሽናል ኖርም ዝበሃል ኣሎ ንኣብነት እቶም ዝሃነጽናዮም ትካላት ክሳብ ሕጂ ሃኒጽናዮም ዘለና ናይ ፍርዲ ቤት ክኾን ይኽእል ናይ ካልኦት እቶም ሃኒጾም ዘለዎ ትካላት ብኢንስቲቱሽን ደረጃ ኣብቲ ዓዲ ዝሰርሑ ዘለዎ ትካላት ኣካይድኦም ባህሎም እንታይ ይመስል ቀሊል ኣይኮነን ናይ 20 ዓመት ጥራሕ ውጽኢት ኣይኮነን ቅድሚኡ እውን ሓሊፉ ኣዝዮም ክፍተታት ዝተራእዩ ጉዳያት ስለ ዝነበሩ ስለዚ ናይ ዚኣቶም ሓሳባት ክዋሳሰብ ክኽእል ኣለዎ ማለት እዩ እዚ ክንብል ተለና ግን ማለት ንሕና ንኤርትራ ጽምዶ የልያን ክንብል ከለና ኤርትራ ክትፈርስ ኣለዋ ትግራይ እውን ጽምዶ የልያን ክንብል ከለና ክትፈርስ ኣለዋ እንዳበልና ኣይኮናን ነውግዕ ዘለና ማለት እዩ ጽምዶ የድሊ እዩ ትዘልየሉ ምኽንያት ድማ እዚኦም ነገራት ክፍጸሙ እንተለዉ ወይ ከዓ ናብ ዕርቂ ክንመጽእ ከለና እዚኦም ኣብ ግምት ውሽጢ ኣቲና ክንቀሳቀስ ተለና እዩ ትክክለኛ ክኸውን ዝኽእል ዝብል ሃናጽ ዝኾነ ርእይቶ እዩ ዘለኒ በኋላ በትናተይ ዘሎ ነገር ማለት እዩ መወዳእቱ ከይዱ እቲ ንሰርሖ ዘለና ብፍላይ ነቲ ዝነበርናዮ ናይ ፖለቲካ ፍልልያት ማለት እዩ ነቲ ዓይነቱ ኣብ ኣተሓሳስባና ብጣዕሚ ኣዝና ተፈላለልና ዝነበረ ዕሙቕ ዝኾነ ዲፕ ዝኾነ ዝነበረና ኣፈላላይሲ ክንፈትሐሉ ንጽዕረሉ ዘለና መንገዲ ሓደ እዩ ስኡልካ ካብ ደገ ምጽኢኻ አይዲዮሎጂ ዘውጉዕ ሰባት ኣለዉ ሒና ኣብነት ከምዚ እከለኮ ከምዚ ኮይና እያ ብኡ ክትከድ ነይርዋ ማለት ከምዚ ምስ ገጠማ እከለ ብከምዚ ከይዳ እያ ይብሉ ዳሕራይ እቲ ፓብሊክ ወይ ከዓ እቲ ህዝቢ ብጠቕላሉ ከም ህዝቢ ከዓ ሪጀክት ይገብረሉ ነቲ ሓሳባት እዚ ማለት እዩ እዚ ባክላሽ እዩ ዓርሱ ኢሉ ንድሓር ትምለስ ኣለኻ በቃ ጸገሙን ትፈጥር ኣለኻ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ወግዕታት ክነወግዕ የብልናን ዝብል ኣብቲ ናይ ጽምዶ ጉዳይ ብደንብ ገይረ ኣተኪረ ሓልፈሉ ዝኽእል እዩ ካልኣይ ከዓ ብወገን ኤርትራ ንሪኦሉ እዋን እቲ ፓወር ሴንትራላይዝድ እዩ ኣብ ኢትዮጵያ ድማ ብዝሓሸ መልክዑ ሕጂ ናብ ከምኡ ዓይነት ተንደንስታት ብዙሕ ኣትኩሮት ዘይወሃቦ ዘሎ እምበር ቅድሚ ሕጂ ማለት እዩ ብዝሓሸ መልክዑ ናይ ባዕለን ብዙሓት ክልላት ኣለዋ ተን ክልላት ከዓ ናይ ባዕለን ዝኾነ ኦቶኖመስ ዝኾነ ዓቕሚ ዓርሰን ከመሓድራ ዝኽእላ እየን ስለዚ እዚአን ክልቲአን ክቀራረባ እንተለዋ ዝመጽእ ነገርታ እዩ
أتي حزب لم يدوس أن حكى بحد بوت هذا مسألة إزاز يخسر حجوك إساس يلديبلن يدخل بزلها مالته عبزي خاب بزحت إزازات كوتش يخلي يوم compatible يكوننا كنواسب لنا خنقرب لنا بدن بجرنا مالته حدا جزء نتاين رألنا نتوم minorities بحالو وكأنتهم أنا أشتلين ولهم بقطر إحنا ننعقم مالتنا أبنت تقايمهم من أسي كندا يوم زيهم حمشته هوا قال له منبل زي أزيو تقلل حدا جنيا زخونه قد أيو قال أيون نفتعرك خنفسم كلنا نفتسم له نفتسم كبهالن طلوا بزحت سبات انت عينت وقعتها توقع لهم مسيلكم بوجن إرترا بهرة تجرينا أنت حس كيو تبهرة تجرينا ترحقات عليك هذا لها تشعت بهرات له شو ما أنت بهرات قالوا تعلوا مالت سلازي زيون عرسوا إلو كونفليكت خفت رزق إلو فراغمنتيشن مالت مبتتان كمس رزق إلو جت كمس رزق أزيو كبير زخونه شجريو لازم نقرأت زي أتم بمول أمسي عبد وش تأتينا أنت زي تزاري ونايم سؤال كات أمدو قالها تبرك الله أنا وعلى زخونه أجمع يزول مالتي قال أيون حدا بوتات تعاون رئيل زلنا أوان بفلاين مستثمر بوتات حيزم زلوا قدات أمنا أفتوت تدروا حيلي نايم التأممان ويك أديبند نايم خوان نقرأت نرقلنا زي مالك كأتاي مالتيو كتاب فراريخا ويك وتدروا حيل تقيمة لو تخمس إيه زبلا كايداون ولا إيه زي بأور أوجن نتمنجستي لجتميت نايم خوان عقمو زي مالت باور لو ومبر أوتوريتي يبولون نخب بحال سلاز جبر تقلع له خا هيومان رايت إيشو سلازلو مزياتهم تتحيزهم زجبورو زلو قديات تحدم بتيلو خا أسرائيو تحدون أنت تزاري ونعملت كم نايم عمل قديات قلقلو كواتتريو تلقو مالتيو أغلى لبيلو نفس تصوم ليس إمبرني زبل أكل نخا أسرائيو فتينو زلو مالت سلازي تشجر زيون most probably حدث أجمع كوين يترخي بزلو تخوم زي عينات نجارات زي تقريفو تقريفو كم جمرتو كم مسارتو يخف التحنير هو مالتي نايم ودعتو يمثل النيو تي economy dimension أغلى لا زلوا تصفحتنا economy مالتيو مأذن نت economy زم مأذنو نجار تاين تأي سب سريح إذا أتزلوا زبل أب بوجن تجري زلوا بوجن إرترا زلوا نجار كابزي معزب زمت أزي حدا جنيا زخونه نجار الله مالتي حاجة بوليتيكا رحيو تمحيش ناسي وكأم محيش ناس تصوم له خير يغليو بقى من بزي منهم سأجم يلوم زأمنوا بزحت سوات على يمزي خاء بوليتيكا ريفورم خوني خلي بزي جدس جن استياب لا يكون رجوع خونه يكلن لازم ما بزحته تم حبر يكونوا من هتزبنا تفاتيحيو underlying cause سلازخونه مالتي وكاب تحتي تنسي فزول أزيو أتأجم شجر سلازخونه نصو مستفتحيو نبتي روح زخونه نايس دكايد خان كين نغل زيهم كلهم تفاتيحهم عامن تلو فتح زغل ليز زلوا سب بمول أو مابزي أتوم نحرد أتصميد الحرة زخونه سب أوكي تزلوا paradigm ناب حدا مالتي unity ناب dignity ناب مكبر ناب متحسب ناب مسئخيس لزخونه تصمد سعرري مالتي هذا كوين جن الله كم حجون بميديا درجة انتهر أنا وعلو وسان زخونه سعنتو زلوا أفت منجستي منيو إلنا نمفلاون عزيز تشجر تايز بالي مالتي تصمد سي عزيز تشجر خاطرهم كا من الوقت ترطرهم زلوا حدا جزء تايز جبر زلوا من الوقت كون زغل إلو زحسبوا زلوا paradigm كرد أبز فتنة لزلوا ميديا يكون زغل إلو نت history نت culture نت ideology root نتاي يكون زغل تقرأ تاي تزرق حني رب إثرا تاي مزمت نيرو هتحسسوا زبلة تحسسوا درجة بمول قديفو من الوقت ميديا تخوين مدن جبرس لاسين تأثير كيا خفت تحقيقي معبل سدروا له ونسدرهم نسيت مدن زلوا ودت أبا خمس جيرون معبل كذي تواريد وقال أبز بلي تسأميدهم زلوا زم سبت سلازي زي حس كأخا حجون كاليس تأمر زل خامالتي بصرون توم بلايرز نوعلاتهم ما يترددوا من civil society دي وخمس يجبروا زلوا political parties اليوم خمس يجبروا زلوا ناي فتح أكلات اليوم خمس يجبروا زلوا ناي ميديا دي خمس يجبر زلوا من مخانن وعلو جناين أيبره لهم زلوا إذا قد زي حزنا بعمقت نقصل كوني خليو أبصم ده زلنا ملها حجون كبره نحرد أخوينه إذا تحسس بان رديت نزلوا مع بيت سبات مصيوم كتصم بروان طلوا تصم ده برجس نعرق تصم ده نحرد أخوينه ده سعر ده أخي دزيهم كلهم ده فتح سلاز غدا مالتيون هم لهم عند فيديو خا تماسس على حجون نسجر لنا هنا Let's go. Welcome to Shidden Reacts 1. قدامي فيديو قويت أنا الفتوكا قويت أنا حميزة مثلا رابر الله عدينا بزيسي كميزة مثلا رابرين بلون مالتي هيب هاب أبعدنا يتجميري لنا بزحات جزيته من بزحات جزيته ما وقيتنا نيرنا قوماية فخرا ملكس قالوا تم بمول أمزلوسي هيب هاب يوم أبعدنا يتجمير ولدنا جميرهم ونيرهم ناس قد دايزي كم زي شرح نيرهم إلنا نو تاريخه زي أمن توباكي جميرو لجميكا اللي جميرو إثيوبيا قال النابل زمت تولد اللنديو هيب هاب مالت كالي تخوينو من الوقت نسمعنا بلا من مخاطب ولد 5 سنة بروح سخات ولد 50 آلي يبغى ما خاصحني عزيزي وقاجي حجنبا أقد ما كعبي لجناجة قيتاي لهم فتوى حاجة هم مراب زح مراقصة هم بسالة الرح بدمصة وما خاصحنا تجباي نسا كان أبو نقصد نجاسة ولد عبيت ولد حكي حرق راخلي بقى مركي عزيزي وقايل أخاي
أفو معار مع الطوسية قلنا خاصة قايح جنبه أقول كعبي لجناجة بيتا يدم فتوك حاجة طلع وتسخى بعدها طلع مقدي السخى بعدها طلع سمع عند التايف مرخقة تعز يوم قلت لأمرك قلنا خاصة بيتا وعلو هم كرسس عوج عدلو متشعل تنسل مساكريلو قلنا خاصة عزيزي دمنا جباري همن بتأندر مشابري لحسنا نقر لي تقاري قلنا خاصة حوا عينو همرك كلمات تصليلو تفكك العالم لي بلو بتعم درس بهاديس اميزنج مالتي تطويل لنا نشلا ጨብጭብና ዘለና ማለት بتعم تجربنا እዚ ኩሉ ሓደ ነቲ ግጥሚ ናይ ምሽምዳድ ወይ ከዓ ሪሳይት ናይ ምግባር ዓቕሚ ዓርሱ ዝኸኣለ ወለድና ክንደይ ዝኣክል ኣብ ነገራት እሲ ብጽሞ ናይ ካታተሉ ምንባሮም እዩ ዝነገረካ ማለት እዩ ልባዊ ዝባር ስነ ልቡኖም ሰፊሕ ከም መንባሩን ንነገራት ከዓ ምስሓዝዎም ብዘይወጽሉ መልክዕ ብኸመይ መንገዲ እዮም ደጋጊሞም ዘጽንዕዎም ምስ ምንታይ ከዮም ኣሶሺየት ዝገብርዎም ዝብል ነትሕጂ ዘሎ ወለድን ዋዕል እንተይ ተረፈ ከመይ ጌርካ ክመሃር ከም ዘሎ ታይ ዓይነት ትምህርቲ ክወስድ ከም ዘሎ ታይ ተቐሲሚ ሓደ ሰብ ትክክለኛ ክኸውን ዝኽእል ዋላ ብምንታይ መንገዲ ክትጽንዕ ከም ትኽእል እውን ዝሕብር እዩ ንዝጥቀመሉ ሳይንስ እዩ በቃ ብልሓት እዩ መንገዲ ዘዴ እዩ ካልኣይ ከዓ እዚ ዝመሰለ ወይ ከዓ ከምዚ ዝኣመሰለ ብጣዕሚ ኢምፖርታንት ዝኾነ ንዓና ነትሎም ዘሎ ትውልዲ ሰብ ከምዚ ገይሩ ይመስገን ነይሩ ቀደም ከምዚ ጌርካ ትውድሶ ነርካ ሰብ ዝኾነ ነገር እንተይቡካ ንሱ ከዓ ልቡ ፍስህ ይብል ነይሩ ተሓጓስ ድማ ናይ ኩሉ ነገር ምንጪ ነይሩ ኢልካ ክትነግሮ ተደሊኻ ከመይ ገይሮም እዮም ናይ ቀደም ሰብ ዝገጥሙ ነይሮም ተይሉካ እንሆ ከምዛ ዴና ገይሮም ይገጥሙ ነይሮም ኢልኩም ንገርዎ ኢኹም ማለት እዩ ነቲ ሎመለኩም በቃ ገለገሊኡ ምስ በዓልና ተጋጭዎ ዝኸር ዘሎ በይንኻዶ ተጸሚድካ ምስ መን ይዝሓይሽ ቀንዲ ጉዳታት ሲንግል ትስእን ፍቕሪ በይንኻ ትቐሪ ትሳቐ ብቑሪ ህይወት ትኾነካ ደባሪ ቀንዲ ጉዳታት ጽምዶ ይጠፍእ ምኽክር ይዓስል ክርክር يحسوك ينا بأسي هو تخونك قلس قلت يقول أثنيو سينجل لي حيش دابل أمستقن دابل يزحيش سلاسي نسخة بسينجل لي حيش بدابل خاجة مركز اللغة تريبل كي تبلس أني حام كراخ يتمس أنبر صمدو إذا حيش سينجل بحانتي إركاي ينجبجبن كبيجي لومو سلازي تسأمد حاوي ودني تسأمد صمدنا مرعز وصدا بوحت نزا ترمسي ناب مرعز وصدا نا حدر وصدا بوحت سبرينا هاشي قريتاچن ودحات النيو للو هسك نحنا عندنا سمعنا والتي انداستنا ولا نشنش نحنا ما عندنا سمعنا هنقيدنا تنزل عزن يو زغرويتاچ زبال انا شمال الى يفت بتعمي يصيفو قدم افت غزي بتعمي يصيفو غرويتاچن يو لكاس فنجح مسنجل هلو زله فنجح مسجلنا حوي زبال نير دحار انا نغيرم ناكو أبا نخا بحقوها أبوي قالفتي تقرأي يميته أمها قال لي وتقابيرات مالي من دا أتعرفك يلا أبوها أكوتات كان حوبتات كان تقرأي نحن تقابيرهم كويل خانكو ودبات يزبان ودباتها مالتي بسر ودبات مالت نها قالوا ساكرفايس خاف المالت بحاتركم عنكم زيس خيركاس أزغلو قربيتاتش نتهال بتقارو زلاق نبرس فنجح مسنقل زي قاطع مالتي زقر مونيتو من برجيد نحمدو منا سيد ما يباج ولا بيوعد نير يلون ديم أبو يلون ديم كم يجر من قصتنا تحوين زي حدث يقوم زي وسط دابل يوعد نير أفتوان هذا سجل بيتو متشم حماي حما هذا بزعوات تمدوسي تمدوي قبولني أنت أنا زبر عيو نتقرأ كنا دحنينا تعاتي قوم الكابل أما عمل العلم عمل تخونتله كلهم تحوابيرهم مالتي كومي زي كمزي معرو وشكر نتيبا بمولهم تأكيوم زوروا كم يوم زور خمسة عينة كايدا زلوا سبينا تسألينا زلوا حاجة أنا أسألي أزلهم مرهز يقول معبلكم دي سلا زغنا دد معبل حجون كيدو إيشو قيلوا له معبل anyways دلي وزن برا نسيو نتاميديا بعلو زقات رقم زلوا إنها تخاتاتي لنا نحنا بتوجنا مالتيو بزحت سباتون تجربهم معبل كساب كندزي influential ويكاس عنده فتاري زخونا سبيو لنا بتعم تجربنا نحنا تدني قرام مالتي نمنتاين دحر لكم عنده خفتر زلوات بوزيتيف أما لها غطانا تحساسبان زلوا ودعوا حق حيز استبقى سنبر من الوقت ولك أوريتو ندا تزاربه أما ودعوا تقادس قبل خلون ندا تتصرفه زوع زنبر أكل يكونن جن ناي مجوع وعين ناي تقمنن كتقمك كزعينه توكايدات زلوا وعد ندحر كوينا كم معبل إذا أمسوا لسبات يا depend تخون مودة أتقبر إنه على المعبل كتوقع استوعل مهنياتون اسم معبل زجورة نجار يلن important يلو زحاسوي تقمن يلو زحاسوي نجار فتس يموله تعدقن ملو بملو علنا على تهجر حزات تاني رامالتي مبال تخلي خا خلنا ميدياتات حجة تأيو تأكي ومشوشوا يموصلوا مصيوم من معبل كورو ومصيوم
ولا تومناتنا أنت يترفو مالتي معبل ولدو قفعي ولا ولدو حدا حتى نير من البعض تذكرون حرد أخوينكم مسي نيسوس كريستوس بزحات سبات حاتيتهم حدا عين سورق ولا عرقي بومس إذا عينه طفي زلوا ولا عسي بنت أيو خمسة خوين زلوا بحاتيات أبونا دينديوس ويس بناتو حاتياتي لهم تأيو معي بناول ولدو حاتيات هيكونن بناول على حاتياتون هيكونن جن حيلي تأمرنا يفت آخر رأس الاستدلال أيو خمسة خوين لهم حجها معبل كفلاي أبونا دين وصحيهم زلوا نجر مالت من البات قداس ولادي خاز جوار حاتياتنا ولادي متصمبر ولادي جوار حاتياتنا ولادي يخد النير تموليس ندي حري يكونن حاتيات تخيد مغنيات مستولد اخو غعزلوت كورس نايت وكات منقدونكم تسحتاتكم جن بملؤهم زرأين زلو كندي نجر ها هيلو بقفتون عند حدر إنها قداي معبل علكم إنه معبل مالتي حتى تقبلوا أنهم لم كنا نسي زلت وقع مالتي كم يزلت ورا الكيروس نحنا نقول لهم هاي محركم إن عند قريبة تاجن تقرأي كوينهم صنيحهم فلت عندي ماني فلت كوي تايز بهال كم صحينو جوا كل عزبة لحقنا حصت نجر الله ويلكم تزاروا كم زي اللي زاروا الله ولا خوينهم صنيحهم كتاي خوين صنيحهم فلت عندي تفتاو توك شو حجي نسخة أمين كارلو سلازغون كحتف على لا نسخة زي أمنوا له مالتي خمسي زخرة قلعة ورسي عينه بك أن أنت لمو بصرون قدمكم ودوهم عين وركم اللي زخري كم يكو خورين بر نصت جراهم مخاني في اللتي بتقرين يعني ذوق عزل لما انت اخو من دي قرارسكم حجون تمصوا ايه ابيت ايشو ترخيو زلو برهانه اديو نبرهانه اشارق ورقو يكبال ازي ورقو زبال اب اسغده صمبلا زبال كباب شري نبر ود عدي معبل بقى دحر دقيم خنقبر زلنا انا نسخه እንዳተጻዋعنا زخونه ነገር ክንገብር አለና በቃ እምብሮ ወድ عديخه በቃ ኮይን ካስገደ ጽምብላ አይ ጉድካ ተጽየፈ እሞት ንጽፈ አይደ ሰብአይ ማለት እዩ ሓደ ሰብአይ ሲ እግሩስ ከሚያም ዚያ እንዳበለ እንዳረገጸ ገለ ይኸኝ ረብ ጭቃ ማለት ጭቃ እንዲዩ ግን እማን ነው ወፍት ማኸል ጭቃ ሐጂ ከይረግጥ ነው ጭቃ እንዳተጸየ እንዳሐራይ ወዲቁ ሙሉ አትዩ ማለት እዩ ተጽየፈ እሞት ንጽፈ አይደ መስሎም ይለምምሽዑ ማዕበልካ ዚያ ተጸይፍካ ያጸኒኻ ዓይነዳ ሐጂ ተነጽፍካ ያለኻ ሂዩና አቃለና ናዓድ አቦ ወርቁ ክልተ ታሪክ ዘለዎ ኮይኑ بس حدا كاب تقرأي هاديمو ناب إرتراء تيبلو قالي كاب إرتراء يوكيدو زبل كل تمنت له أسجد سنبلا مس إنبيتي أبابا إنجدا وركو زبها بزات بها العبدي فمرعيو حدا غيرو 4 والدن دانجدا إني مالي اوي تعز قبرك أنا عزا فوت أمال له خذهم سدرانو على كده واي جود ايشي كلت ودن وليد مال كاب تግራይ مستبعسخا دوق حيزو مرطو سفيرو ادي ابابا انغدا ملو بملو تግራዊት ኮይነን አቡ መይታ ንሓንቱ ጓል ወሊዳ ተጓል ከአ አለነሽ ትባል ሕጂ አብ ያላ አይትፈለጥ ይብሉ ማለት እዩ እዚ ክፈልጥ ስለዘለው ወይ ምን ወለዶ ክፈልጥ ጽቦይ ምክንያቱ ሰብዚ ወለዶ ቆጥረን بصري خازي تصدق سلطنه ግርማይ بصرو ጽድቅት ባህል ተሎ ንስኻ ይጽዋዓን ርግጸኛ ያ ማለት ትውልድ ኻት ቆጽረን ለኻ መውሰድ ሓቲትና ወይ እሞ ብዙሩ ጠቅላሉ ናይ ማዕበል ጉዳይ ኮኸም ዚ ቆይ ዝባል ሙሉ ትግራይ ከይዱስ መውሰድ ሓቲተ ይኽእል ሸዓተ ሲበጽሕ ዘይት ለናቱ ትውልድ ገና እዩ ቃት መንኖት ይፈልጥ ማጹ ይፈልጥ ንሰባት ግን ሰይ ከመነት ከሸክሞ መስሐኮ ካከምዚኻ እንስሐኮ ጎረቤታችን ሳኮ እንዳበለ በዚህ ነገር አትገብን ከመሃር አለው ፈልጣሉ ነዛም ታጋሩሲ ለምንነቱ ሳፍር ዋታ መበቆል ዝታይድ በኋላ ትውልድሲ መሪስካ ኮንካን ትውልድ እንጫይኮ አውኮ አኔ መካህኒ ግን በትውልድኻ خفت ኮራ አለካ ዋ ዲቤላ ዳሞንታይ ጩዱ በለ ግን ንዑ መራ ይድሕፍሮ ንዑስ ይሕፍሮ ካይግጠም ይልኻ ጽምደ ይቅበልኒሉ ወይ በዓል ኦሪጂናል ከሎ ንቅበላሲ ሰይ ጎረቤትና ማ ሰይ ጎረቤታችን ሕጂ ኮስ ቆይ ንዓና ጎረቤታችን ንዓና ሕጂ ንዑ አና ዓኻ ሕጂ ጎረቤታችን ይድብለካ ሕጂ ማዕበል ዲቤላኩ ሕጂ አነ ኮ ያተ ሕጂ ኮ ለውጥ ኮይኑሎ ለውጥ ቼንጅ ኮይኑሎ ጉዳይ ሕጂ ኮ ተቀይሩሎ ሕጂ አነ ዓኻ ጎረቤታችን ማዕበል ጎረቤታችን አገባብ ግበር صنيحلكم ما نسخي قال حتى ناخذ كوني بقى خمزي بزي تقصيلو معبل ودكوي كويل بقى واري تصمبير كالها مالتي نعويلكم نحنا نتناغرينا بزخونه تسكف كاتنيركاون فريح كاتنيركاون حافير كاتنيركا وا نابي كندربيكا تايز بحال كيت دربيه ولا دا خيت الحسه خبدا زبال وليدنا توليد
ማዕበል ጎረቤታችን አገባብ ግበር ማዕበል ጎረቤታችን አገባብ ግበር ኮሚ እዚህ ተኽሊጥ ይባሃል በል ማዕበል ሲ ማዕበል መዳሪት ዘይብሉ ጅግና ኣብ ታሪክ ቀዳሞት ናይ ኤርትራውያን ታሪክ ወልደ ኣብ ወልደ ማርያም ዝደገመ ማዕበል እዩ ክትፈልጦ ዘለካ ንቤተ መንግስቲ ኤርትራ በሓንቲ ግዜ ነቕ ዘበለ ኣቦይ ተኣሲሩ ኣቦይ ስድራይ ተኣሲሮም ንስበለ ዓለም ሉካ ውሽጢ ኤርትራ ኣቦይ ካይ ተኣስረኒ የለ ዘበሎም ማዕበል እዩ ምናልባት ኣያ ማዕበል ኣያ ክፍላይ ኣብ ሕማቕ ስእሊ ብሕማቕ ስእሊ ብምምፅኡ ይደኣሉ ግሂና እምበር ጅግና ወዲ ጅግና ምዃኑሲ ኣቦ ካይ ተኣስረኒ የለ ኣቢልዎም ማና ኣሰጃ ተድፊቶ ፅቡቅ ገይረ ይፈልጥ ያነ ማና ኣሰጃትሎም ማና ኣቦ ካይ ተኣስረኒ የለ ብኻልእ ባህላ ናብዛ ፖዚቲቭ ዘላታ ጎኒ ናይ ማዕበል ድማ ክንሰግር ኢና እዚ ማለት ኣለና ዋልታ ሃገር ብስሩ ሓደ ታዋልታ ሃገር ትብል እውን ሹማ እንተይተረፈት ታለና ትብል ናቱ እያ ነይራ ሓዊሱ ታዋልታ ሃገር ትብል ግን ድሕራይ ዝረኣኹማ ጠቕልል ኣቢሉ ንሱ ዝሰርሓላ ነይሩ ኣብቲ ውሽጢ ዓዲ እውን ከይዱ ንሱ ዝሰርሕ ነይሩ ደገ እውን ንሱ ዝሰርሕ ነይሩ ሕጂ እውን ፅዕንቶ ፈጢሩሎም ብጣዕሚ ጫው ቢልዋ መሬት ብሕማቕ ድዩ ብፅቡቕ እንተኾነ ግን ማዕበል ኣብ ስነ ምግባር ካብ ዘይነበሮም ሰባት ሓደ እዩ ፀገም እውን ነይርዎ ሕማቕ ኣይውፃእካ ኣፍካ እዩ ምክንያቱ ኣበይ ከም ዝትከለ ይፍለጥን ታጉድጓድ ዕሚቕ እኳ ይተኳዓት ታመን ከም ዝኣትዋ ይፍለጥን ኢሎም ወለድና ዝምስሉን ከምዚ ዓይነት ናይ ማዕበል ጉዳይ እዩ ዕሚቕ እውነት ዓሌታውነት ይኹዕቶ ፀኒሑ ትፀርፉ እውን ብደንቢ ይኸይድሉ ማለት እዩ ብደንቢ ውሽጢ ኣትዩ መወዳእቱ ግን እንታይ ኮይኑ ማዕበል እንዳተፀየፎ ዝተነፀፎ ሰብ እዩ ኮይኑ ኣቦኢና ርኢናዮ ብጣዕሚ ኢና ተገሪምና ዌልካም ኢና ኢልናዮ ግን ንሕና ድሓን ሰባት ፀሪፎም የበልናን ወዲ ሓንቲ ብዕራይ ደቂ ሓንቲ ብዕራይ ኢሉ ይፀርፍካ ብጣዕሚ ዘሳቐኒ ዘሎ ሕጂ ማለት እዩ እንታይ መዓልቲ እግዚኣብሔር ይወደይ ከመይ ኢልካ ወለድኻ ኮንትሪቢዩት ዝገበርዎ ቅርሺ ተሓፍረሉ እዚ ዘርእየካ ነዚ እውን እኳ ኣብ ሱር ሓደ ግዜ ኣብቲ ፅምዶ ዘለዉ ሰባት ንበዓላቶም ተማውዚ ዕንክሊል ኢሎም ዝንቀሳቐሱ ዘለዉ ሰባት እቲ ዘሎ ፓራዳይም ወይ ከዓ ናይ ዓይነት በዝሒ ኣይተረድኦምን ጠቕላላ ብስሩ ትመኒ ተፃዋታይ ኣብቲ ኩዕሶ ነታ ኩዕሶ ሒዝዋ ዘሎ እታ ኩዕሶ ናይ መን ቦታ ትርከብ ዝብል እውን እንተይፈለጡ ፅኢሎም ፅምዶ ይብሉ ከምዚ ዝኾነ ግዜ ሆያ ክንብል ከለና ማለት እዩ ዳመይ ነበረ ቅዱስ ዮሓንስ ዝወልና ገለ መፅባዕ ትርኢ ቡእ ትጎይ ሲኢልካ ድሕሪኡ ሸላዕ በጣዕ ዝኾነ ትሕዞ ቡኡ ዝንቀሳቐሱ ዘለዉ ሰባት እዚኦም እዮም ከምዚ ዓይነት ዝኣመሰሉ ሰባት እዮም ደቂ ሓንቲ ብዕራይ እዩ ዝብለና ኩሉ ግዜ ደቂ ሓንቲ ብዕራይ ብጣዕሚ እያ ተስሕቐኒ ነይራ ለካ ንባዕሉ እውን ወዲ ሓንቲ ብዕራይ እዩ ኣነ እኳ ወዲ ሓንቲ ደርሆ ዝብሎ ብዕራይ እውን ይሃብን ምስ ረፍትና ሕጂ ዝነበረ ጉዳይ ዋ دورة ونها بنسيل إتا دورة خيتن أسيد ودحان نقاقحن ولا زيرو من تانك تكونلو بدي أجرنا نجبر مالتي يشي آدمو سلامون دحر كبرتيو اسكي سامي الهيلا رعدوم قال يزار والله مالتيو زق العزيزات صمدت زي تقبلوا من زخل سب صعوبة شجري رئينا خا يرى عندي زول بمل أنت أنا نستنى هقدر زمولو أنا برا مسمع بلد طويلة وإذا كلام زول زند أي تسمدين أنت يلوم نايب حق من قصة تزخون نيرم كم تنسخهم تبلنا مزق العزو وريدهم من قصة ذا أكل مسحادة يتيبر أي متسابات سبع مسحادة هتسام قلعة هزبح حق يفوزوا له تكال مسمع بلا أي متسابات سبع أنت إذا رأيكازي إذا هاجر شفاتي مرخوالو حقي بالله حقي زي فلسب زعما حقي خزار بايخلني حقي زي يقول له تكال بحقي خصبات سبع يكلني زي جمال إدريس زتزاروا إمالتي حقه أنا غاني قوم سبعي ولا بنيجاتيف ولا ببوزيتيف أبتلعينا زاروا نبرة نجار تخكلا يخون تحجز جورو زلقين بتعامين إحنا تجربنا مالتي وش إلى خلا مالتي تقف يلا تقاومي خاني بحد ناب العلم عامل موسي مالتي أول زعتي ترى حاتن دك مناي معامل حاتن متغير كمان يرنقلون خبل صمدوا عسرت حدا هم مسئلهم صمدوا عسرت حدا طيق حاتن دك حاتن معامل أزيا بك عمنا بك أصرح زلاسكي أنت حرة سبي فتيو تهنا نصاص درابيت تهنا نصاص درابيت سياس هياب نهزبي إرترا خوينو نخوم بريزيدنت سياس هياب نهزبي إرترا خوينو نخوم ويتعدلتي نايصبو كاب كندي قلت عن كاب كندي مكرانا وتيل هاجر نخوم حرة سبي ململو أديها ململاتو سدرا ململاتو كاب سدرا انداي ململو كاب اندا عدي كاب عدي وردا اندالكاش زوبا اندالكاش هاجر ململو حبرة السبنا خوم أسلطو حبرة السبنا نالبات بنيشتي نجر حنت خردأك نحنا تسكر كسارا نوصدو كبرنا يسبينا نقلس دلنا كبرنا دلنا خبري أفسبنا نقلس دلنا بعد الدي فلتجنزب يكسر النبرة ورايقن سبنا
ክብሪ ከም ዘለዎ ከረውሎ ኤግዛክትሊ እዚኣ ተኣማሚና ኢና በተወግዕናቶም ናይቶም ኣቦ ተስማዕሚዕና ኢና ንሰብ ዘሎ ክብሪ ሓዊሶም እዮም ድሓር ኣብቲ መጀመርታ ምጉዕባዕ ኣለዎ ምሽፋጥ ኣለዎ ሕሽክርና ኣለዎ እቲ ናይ መጀመርታ ዘሎ ቃል ዝውደስ እውን ገለ ዝውደስ ሰብ ተይተሰኣነ ክውደስ ዝግባአሉ ነጥብ ኣለዎ ክውደስ ዘይግባአሉ ነጥብ ከዓ ኣለዎ ዝኩለይ መርገም ከዓ እቲ ሕብረተሰብና እቲ ባህልና ኣይኮነን ኣምፂዎ ሓራይ እቲ ቀፂሉ ዘሎ ግን ንወዲ ሰብ ንህቦ ክብሪ ንኽብረልና ስድራ ከዓ ተተኸቢሩ ይዓዲ ዝኽበር እዚ ከዓ ወሲዶሎም ኣለዎ ከም ዘሎ ሰለስተ ባህሪ ሕወሓት ጨኸና ጥበራ ሕሽክርና ይብሉ ኣለዉ እስኪ ንስማዕ እዮም ፖለቲከኛ ንጉስ ኣረፈ እዮም ዝበሃሉ እዚኦም ንስማዕ ሰለስተ ባህሪ ኣለዎ ሕወሓት ኣብ ናይ ትግራይ ፖለቲካ ተኮይኑ ጠላም ካሕዳም ጨካን ኣብ ናይ ትግራይ ውሽጢ ይልካ ኣብ ናይ ኢትዮጵያ ፖለቲካ ተኮይኑ ጠባራ እዩ ይጥብሮም ቶም ብሄርና ብሄረሰባት ዝበሃሉ ኣብ ሓሳቦም ኣብ እምነቶም ኣብ ኣወዳድቦም ይኮነ ዝኣምነሎም ኣብ እንክሃባ ይኮነ ይሰርሕ ኣብ ምጥባር ይሰርሕ ኣብ ናይ ሻዕብያ ፖለቲካ ተኮይኑ ተንበርካኽ ይትኸው ኩሉ ነገር ዝህገር ይንብርከኽ ይለኣኽ ካብ ዕጥቃው ቃልስሎም እዮም ስለዚ እዚ ስለ ዝኾነ ኣብ ኣፍሪካ ይኹን ኣብ ዓለም ዘሎ ጉዳያታት ዘሎ ብጣዕሚ ፍንትንዎ ሓደ ከላይ ርእይቶ ዓለማዊ ኣይዲዮሎጂ ካብ ፍጥረቱ ኮሚኒስታዊ ሓይሊ እዩ ድሓር ንኣዲስ ኣበባ እናተፀገዐ ምስ መፀ እቲ ኮሚኒስታዊ ሓይሊ ብዕልት ያሰናበተ ስዑሉ ሕብሪ ኣቢሉ ተሓሳስባ ያሰናበተን ተኣርማ ገለመለ ያሰናበተ ንሽተይ ሪፎርም ገይሩ ወያናይ ዲሞክራሲ ገለመለ ዝበሃል ቀባቢዎ ምስቲ ምዕራብ ዓለም ዝበሃል ምስቲ ናይዚ ዓለም ገዛእ ሓሳብ ዝበሃል ልቱም ፈጢርዎ ማለት እዩ ስለዚ እዚ ስለ ልቱም ስለዝፈጠረ ግን ሓይል ስለዝሓዘ ቤተ መንግስቲ ስለዝሓዘ ሃገራት ፓላስ ምስ ዝሓዘ እዮም ዝሰርሑ ቤተ መንግስቲ ምስ ዝሓዘ እዮም ዝሰርሑ ኣጋላልፃ ኣብዚ እኒሄልካ ወድነይ ብጣዕሚ ገይሩ ኮፍ ኣቢልዎ ኣሎ ተረዲእቲ ማለት እዩ ብዛዕባ ርእዮተ ዓለም ብዛዕባ ኣይዲዮሎጂ ኮፍ ኣቢሎ ወጊዕዎ ኣሎ ማለት እዩ ኮንዘርቫቲዝም ድዩ ኮሚኒስት ድዩ እንታይ ማለት ምንባሩ ነጊሩኩም ኣሎ ብኣግባቡ ገይሩ ገሊፅዎ ኣሎ ብምንታይ ዓይነት ናብ ከምዚ ዓይነት መንገዲ ከምዚ ኸደውን ብስሩ ሊበራል ዲሞክራሲ ድዩ ወያናይ ዲሞክራሲ ዝብሉ ንምንታይ ከምኡ ከም ዝመፀውን ተሓሳቡ ገሊፅዎ ኣሎ ብጠቕላላ ግን ኣነ ዝገረመኒ ማለት እዩ ቶም ካልኦት ብሄር ብሄረሰባት ዝበሃሉ ክሳብቲ ሕጂ እዋን ዘሎ ሓሳብ ዳርጋ መብዛሕትኦም እንታይ እዩ ድልየቶም ንባዕሉ እውን ክንፈልጥ ኣይከኣልና ንሕና በይንትና ኢና ንዛረብ ነርና ድሓረ መወዳእቱ ንሳቶም ተሸኪመን ሓደ ሰብኣይ ከመይ ገይሩ ገሊፅዎም መስልኩም 4 ዓንድታት ነይረን ኢልዎም ተን 4 ዓንድታት ተን ሰለስተ ተሸኪመን ተሰይረን ሓንቲ ቤነ የሸከሞ ኢላ ንኢትዮጵያ ብጠቕላሉ ማለት 4 ኢሉ ዝገለፀ እንደው ህዝቦች ዝበሃል ነይሮም ማለት ይሽዑ ናይ ኦሮሞ ነይሩ ናይ ኣምሓራ ነይሩ ናይ ትግራይ ነይሩ እዚኦም እዮም ነይሮም እዚኣቶም 4 ተን ሰለስተ ኣብየን ረይረይለን ተንባላታት ምስ ወረቃት ሓንቲ እንተዘይደገፍኩዋ ብስርነት ዓዲ ባዕለይ ደግፌ እዝናብራ ገሌላ ኸኖ ኢላ ማለት እዩ ኣብያ ንዓና እውን ሒዛትና ክድግፋ እዩ ዘለኒ ኢላ ኣንቲ ግደፊ ክወድቕ ከሎ ንዓና እውን ኩላህና ክፅቕጠና እንተበልና ኣብያትና ማለት ዋላ ተፅቆጥ ዋላ ሞትና በለት ተገሪምና ኢና ብዝኾነ ንሕና እውን ብጣዕሚ ኢና ተደኒቕናሉ ዘለና እቲ ጉዳይ እዚ እስኪ ንቐፅለሉ ብርጌድና ሓመዱ ጨንፈር ኢትዮጵያ ሕጂ ክትፅውዑና ጥራሕ ኢና ንደሊ ዘለና ሓንቲ ፀውዒት ኢና ንደሊ كمان جايز بولونا هذا كذا تصير كتات بولونا من زادر أنا أقدام يا وقت رهبوني يوم ناي قدام سكي سلازي سبيبلنا نقول لكم هاي الشغرور قالنا تسويت ندلنا ما تتقينا نمنينا نركب إن ديتيل نقارونا صيل كذا حوسوس دبلا نقر دايكونا إن ديتيل ما تسينا تمتقاس قال يرسعنا أنت وزل أغلق تبزل خاجن حمش تعمتين تاريخنا خا تاريخ صراحة اسكي أنا بتعم خابز قربني نجارسي نمسينا تصوعنا طرحي كده زي اليوم تصوع مزلو برجينا حمدو شحن مئة إنجليزي تصوع عملو بحصيرو تحجت قورو زلهم صاعد جنا ينقبلنا عين مسألينا يزبال عين مسألينا أنا عهدكم طرح نلقوكم ولا كم تجرنا أنا شفتنا حنا برد قبل مبار كل مسألينا أنت خوين أنا عيلهم خابك تصوعهم كله تصوعهم وعلاتهم كيدهم تصوعهم لدحرهم دايما من خدكات بسرون كابزي يورد سوات أنا رجس أنا مخال 100% صعب حلنا ود سب سلازي اللي أزي وصلنا الكامبر 100% يناتك هيتمسني خلاص حسوتيو እሺ አቦታት መራሕቲ ሃይማኖት ሁሉም መራሕቲ ሃይማኖት ማለት እዩ ንሽምግልና ነመቀላአትዮም አለው او ይዛራሩ አለው እዩ ተዘረባ በዚህ ሰዓት በተሰማ መረጃ የሃይማኖት አባቶች መቀሌ መግባታቸው ተሰማ ከሰባት የሃይማኖት ተቋማት እየተወከሉና ከእያንዳንዱ የሃይማኖት ተቋም 3 ተወካዮች በተቀላላው 21 የሃይማኖት አባቶች በዛሬው ዕለት ወደ ትግራይ ክልል መቀሌ ማምራታቸው ተሰምቷል በቆይታቸው ከፕሬዝዳንት ታደሰ ወረደ እንዲሁም ከሰራዊቱ አዛዦችና ከሃይማኖት አባቶች ጋር በሰላም ዙሪያ ይወያያሉ ተብሎ ይጠበቃል ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ጦርነት ከተጀመረ በኋላ መናገር ትርጉም ስለሌለው ጦርነቱ ሳይጀመር የሃይማኖት አባቶች ዲፕሎማቶች እንዲሁም ሽማግሌዎች ወደ ትግራይ ክልል በመሄድ ስራቸው እንዲሰሩና እንዲያሽማግሉ ለፓርላማው መናገራቸው ስለዚህ እዚ ኢሎም ተዛሪዎም ነይሮም መወዳእታ ዝሓለፈ ወርሒ ክዕረቆለዎም ወይ ካሰራ ሽማግሌታት ሃይማኖት ሃይማኖት እንታይ ይስራሕኩም እንታይ ድኹም ትገብሩ ዘለኹም ኢሉ ተዛሪቡ ነይሩ ቀዳማይ ሚኒስተር ናይ ኢትዮጵያ ማለት እዩ ንዑ መሰረት ብምግባር እዮም ተመራሕቲ ሃይማኖት ከደም አለው ዝበሃል ዘሎ እዩ
ካብቶም መራሕቲ ሃይማኖት አቡነ ሳዊሮስ ዝርከቦም ዞም ጳጳስ ማለት እዩ ምናልባት ጽቡቕ ነገር እዩ ከምዚ መራሕቲ ሃይማኖት ክትዓረቁ ብስሩንተ ሃይማኖት ንባዕሉ ማለት እዩ መንገዲ ክሕዝ ኣሰር ክሕዝ ናይ ምግባር ስራሕቲ እንድሕር ዳ ገይሮም ብጣዕሚ ጽቡቕ እዩ ምክንያቱ ተፈላለዩ እዩ ዝንበር ዘሎ ከም ትቅድም ኢለ ዝነገርኩም ጽምዶ ማለት ኩለንተና አው ኮይኑ አፍቲ ሓድነትን አፍቲ ምክብባርን እንተዚ ምርኮስ እዩ ትዝበለጸ ምክንያቱ እንተዘይ ኮይኑ ግን against fragmentation ተዘይ ከይና ወይ ከዓ ንባዕልትና እንተዘይ ተዋቂዕናሲ ወይ ከዓ ናብ ግጭት ናብ ዘምርሕ ነገር ተዘይ ንገብሮ ዝኾነ ይኹን ነገር ማለት እዩ ንኮንፍሊክት ምክንያት ክንከውን ኣይንኽእልና ዝብል ሰብ ከይፍጠር ፐብሊክ አክሴፕታንስ ወይ ከዓ ሪጀክሽን ከየጋጥሞ ማለት እዩ ሓዲኡ ንሕና ክንሰርሕ ዝግበአና ነገር ታ እዩ ፖዚቲቭ ጌርና ምብጋስ እዩ እዚ ዝታት ነገር ኣብ ግምት ውሽጢ ክንእተለና ዝብል ናይሎም ማዓንቲ ርእቶን በድምልምታይ እዩ ጽምዶ ተቀበሉ ኣነ ኣብቲ ጽምዶኹም ኣለኹ ተዘይ ተቀበልኩምውን ዘይ ተቀበልኩምሉ ምክንያት ናይ ባዕልካትኩም መንበር ተቀበልዎ ኣይተቀበሉ ክለኩም ኣይክእልን ምክንያቱ ንባዕሉ ክሳብ ሕጂ ፀሬን ዘይ ፀሬን ዝኾነ ተሓሳስባ ዘለዎ እዩ ክፀሪ ድማ ኤክስፔክት ንገብር ኢና ማለት እዩ ስለዚ እዚ እንተፀሪዩ ትዝወልናይ ሚኒመም ሪኳየርመንት እንዳማልእ ብዝኸደሉ እዋን ዝሓሸ መንገዲ ክጅመር ከም ምዃኑ ኢና ትፅቢት ንገብር ዘለና ሰላምን ፍቅርን ንኩሉ ወዲሰብ ናይ ሎማዓንቲ ቪድዮ በዚያዝም የለኹ ሰሰናይ ክስምዕና እንዳተመንኹ ሉዋም ቅነ ኾነልኩም ዝምነ ቻው ደህና ቀንዲውታ Good light. دحنا حضرت حوات إيمان